بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا لهي قالية من هو البدن ذك جوكتان كسر لو هذا كلامك ولا شيء. قل حنت وأنا جي إذا قبل القاضي هاي إذا قبل القاضي وهاي إذا قبل القاضي صابون صابون وح أذوق عنده هذا كسر ما يسكتوا إيه وح السوق إذا كسر قدرت وح لو قدر هذا أقول وكذا في عين ولا لهي قالي سأقول سعتين بقولي جي بقول قاعد صابون تي وح كركا كل قيسه وإنا بركورك مقار كان أنت إلهي أنت أو نوش هذا أو نوش هاي مقارك وقها إنه قها أي واي ولا أي قال مرك وحيالها كورك هذا لن صاد سكدر يعيش مقارك إن المعلول بين سكدر يعيش ما ولا أي قال سو سو قلالين سو سن عن عن ويعلنين سو إكس ما سو ويعلنين سو سن مد مدوك هذا يعلنين سو you have to take care ولا أي قال سكين ك و biggest organ of an adenk what skin walaaqa ee marka waxa waniga idin ka balan qaaday saabuunaha aan ku qubaysto haddana waxa ku soo qubaystay aloe vera hada korba ay tusi aloe vera saabuun ee waxa ka sameeyay saabuun aan ka sameeyay aan ku soo qubaysto walaaqa waxa way waxa aan ku qubaynaysanayso inaad taqaan walaaqa bal ala kul hal hada idin ku badalay maanta saabuun collagen qurxinaay ku yareynaya kugiijinaya korka dhan meel walba ka giijinaya walaalahay qaali collagen vitamin C amaanta walaalahay qaali oo qayb weyn ka qaato collagen ka oo soo saar korka walaalahay qaali collagen ka ogtihiin ee uu ka yaraada dadada marka anaga jiro marka soo gaartayna waa very dangerous waa inaad gacanta isku haysa collagen kaaga kaniiniga cunta ee soo xalaalayaala boodarka aad samaysataa alaabahan aan idin tusayna aku qubaysataan walaal shan iyo labaatan sano haddaa soo dhaafto maalin sanad walba hal percent oo collagen korkaa ka dhammaanayo walaal ee qaali collagenka meel walba ma ka qayb qaataa tinta bixitaankeeda ilaa lafaxanu lafahaaga adkayntooda waxyaalo badan buu korka faa'iido u leeyahay qurxinta keliya maaha iyo skinkaaga uu giijinayo ka ilaalinayo laalaabka iyo waxaa walaal ee qaali soo dhawaada walaashay fiimuwa warka bay ku badanay maanta alxamdulillah ana waa kaftan badanahay waa idinla kaftamaa waa kaftan badanahay waxyaalo iska sheegsheega waa u dhashay ani waxaan u dhashay waaye iska qoslaa waxaan waa alxamdulillah rabbi qofna wuxuusan ahayn iskama dhigi karo walaalahay qaali marka iska qosolka iyo farxadda iyo waa iskaga dhashay iska qoslaa marka qaarku marka idinla kaftamo kaftan ahaan waxay hadalladayda serious ka soo qaadanayna waxyaalaha idinkula kaftamaay walaalahay qaali soo dhawaada weli ma jiraa qof aan subscribe-ka ii saarin ma jiraa hadduu jiro ii saar ku mahadsanad inti ii saartan oo mahadsantihiin walaalahay qaali ducadeena allaha ii aqbalo meeshaad joogtaanna allaha idin xafido walaalahay qaali ku soo dhawaada kanaalkiina qurxinta walaashin fahim waa hawsha hore aan ka galno maanta ma idin wada tusi karo dhammaan saddex qaybood waaye waana idinka ballan qaaday maanta waxaa idin tusinayaa walaalahay qaali saabuunta aasamaysa u samaysanaysaan iyo tuunarkii aa idin tusaayay tuunarkii hadda anaa isku soo buufiyay kora oga soo tegay tuunarkii maalin hore idin tusiyey barnaamijka hore idin tusiyey saa u sameeyaa idin tusaayaa finijeerkaa gashanaysa markaa qubaysataa korkaagii oo weli qoyan aa isku buufinaysa walaalahay aa isku buufinaysa waa daynaysaa ma tirtiraysa waa isku daynaysaa walaalahay qaali marka maanta saabuunta iyo toonarka idin tusinayaa kareemka oo habeenka siiramka habeenka aa ku seexanayso na insha allah beri aa idin soo gelinaya walaalahay qaali warkii aa idin ku badane soo dhawaada xaliimooy faaraxyaasha soo dhawaada xaliimooy faaraxyaasha hadda ka hor wiilka maaragtay magaciisa maxaa ladahaa yarka maraykanka ku nool laakiin britishka ah oo soomaaliga ah oo maasha allah tabaarakalla oradada anog faarax hadlahaa mow faarax markuu sanadadii uu badinayay uu maasha allah tabaarakalla darbiyada ingiriiska waxay kusoo dhejiyeen come on be a faarax yani walla fasane dabcan virgin ahayd virgin mobile waxay ku xayeysiintooda waxay kusoo dhejiyeen masawirkiisii iyo biye faarax
يعني دبعا والله فسره يوم علينا فرح يعني خوفك أنا عندها إنه فرح وحنا وجينا جناف أصلا ما جعيس أو فرح بيئة فرح وحنا نحن وحنا كوي بنعي مرك حليمون إيه فرح ياشا سو ده هذا ولا له قال ويرش نو كجرا ورس قرحية هذين أنا أس قرحن لا قاعد فيرن مس نينا عارفين لا لا لين ولا كيف ما فيرن أنا سو جست ولا له قال مرك وحنا تراي alaabta tuunarka ha ii dambeeyo tuunarka ha ii dambeeyo walaalahay qaali meesha ii yaala tuunarka saabunteena aan galno wax ugu horeeya walaalahay qaali alaabtan soomaali imeeloba joogtan waa wada helaysaa bayso saabunta cad oo waxba ku jirin meel walba ay taala amazon ay taala dukaan ay waxay taala afrika ay taala meel walba ay taala bayso wad helaysaa walaalahay qaali meel walba joogtan that's bayso وأنا تاهي ستا وصابون أو حكم جرم حكم جرم ولا لي قالي هذا هو حاجة كدر سنة حتى صابونها عادي قل سمايو تنا لك سمايا بركي وحط ربطا كدر سنة كرتا ولا لي قالي this is a base up أمازون كيبي ولا لي قالي أنت ربطا سمايا سنة كرتا يجدي هي وقسي قاها كاجو سوفقاي أمازون يا الله ولا لي قالي أصابون تكو سمايا سنيس يفهمتين كاجو سوفقاي وقس حولها وأنا كان صابونت أمازون إيطاليا وحواي بو ملت أم بو بيسو كل على هيكالي تاسو إكتهي متاسو أبوكو سنيسا وحبذل أنت ترى كانوا بحيد واستعمالي أنت ساكهر طول على هيكال داس بيسو وحكي هليسان صابون أنا عارف لهين وحبل لهين صابون هلا قسميه يعني بيس معناه ذو حواي وحي كصابون سمينا يسو بس كذي يعني وحي أك مينكي وحي ومهم سنة ولا قسمينا بيا طبق صارنا إنسان بيا طبق صارنا إنسان بيسوب كنا أم صابون تين وايدين ديا وقوقو سنة إنسان واقص ولا له قالي إنت هذا طبق سمع إنسان كرت أبيك وكو حرام تهاي ولا له قالي ماشان وحي يجرو وحي يجرو لين دنام لين دنانتاس ماشي إقلاف تادي عن هولي عن هولي أيجو جر ولا له فيتامين سي وحعاونا يا كرك سوساري تكل جم ولا له قالي لين دنان إقلاف تادي كره عن هولي وا هل حبوا ماشي أنا وح أيجو جر أورنج أورنج دي وينيت إقلاف تادي عن هولي أهل كا أيجو جر ولا له قال فيتامين بدن إيو فيتامين سي مين مانتن ولا له قالي و أورنج ده عادي جاه، إيوه وين قلفت هذا أنا هو له، هل حبه؟ ماشى أروح أجيب جر سليد أكو عن سليد روز أويل، سليد أوبه حتى أداه لي سان كدر سنة أنا وح أدورتي، برك أنا أوبه سنة وح إذا تسمع سماها وح أدورتي روز واتر أب بكرك أجلعية ونظيف فيها، عرف يرن جعلها إنه ولي يعني ولا له قال، برك روز روز أويل أنا كدر سنة أنا أداه لي سان روز أويل هذا يدل عن هلاينينا إسنشال أويل سليدهان إسنشال كأ دلوين كي يريريس كجرو هاد بتها هاي ستان كدر سد ولا لا يقال وحكلو النوب هليو سعفران سعفران أنا كدر سنة أنا ولا لا يقال وح صدق لو وح إذا تصايب سعفران أنا كجرو سعفران كأ في عينها ولا لا يقال فيتامين بدن أنا كجرو وجيجا وحي وسكو إكيسيا وات وجيجا وسكو إكيسينا يا ونكو عدينا يا وحي أو هاري أدلاب هاي أدلاب وسعفران كراشين كلو درس دورا لا يقالي وكان أسكا قابين هنا دكسيا سو قابين يسيم ولا لا يقالي صابون تي بيسك إهيت أكو شغل يسا دكسيا مكاس أكو شغل يسا بسك الحلقة يسا دكسيغا وين أبي سو قادنيسا بيا كوشغنيسا بيا هكركرينيسا دكسيكا لو يربا صابون تاد اسكا دحريدنيسا ولا راه يقال لين درانتي يو اورنجا دي افيقي كرفتي دي اسكو درايا اسكو درو ولا راه يقال صابون تاد و كور هاي نيسا مسكو دري
لين دنانتي قلفتي دي يو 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 أورانجي قلفتي دي حبض يا حبض سكتري ولا لها قالي وحنقول درايا زعفرانكي حنقول درايا صراحة بدن أمي بهنت هذي فرق يصول فرق يصول حنقول دراي زعفرانكي ولا لها قالي سكوت صنايسا وحاي كرك يعني سكينك ولا لها قالي وإنا سكينكين أت أت كبر هيسان وح أت أت مرينا هيسان أت أكتر هاي وح أكو كبيسان هيس ولا لها قالي أولا قينا بيه يكون نقونا إساسي دي بيو نأكل إنو ملونتان ربنا ملونتو ولا لها قالي إنتا ربطو أكو درسان كرتا سليد ولا لها قالي سليدها سليد اللي سليدها ليسو أو سليدها دلوين كريرك أو إسنشال أويل كأه أت ربطو أتكو درسان كرتا ولا لها قالي أجعش هاي وبحا هداه ليسو سليد ديسي روز أويل كو درسو دعن تاسان كو درايا أنا استعمالاي كو لابو صدح أكو دري معاو قدو وروز روز أويل أقول على يقالي أدبا أدبا أجعلها عرفت هذا روز أويل صابون تاني أنا صعنو لا يكون ملانتو كل يكون وضع ملانتو دبك التوس ومساري كرتد ولا على يقالي وكاري بغيسا ساسا ملانا يسار حاجة أسكوبة العقنيسة حبض اللي انت اهيت قلفت هذي حبض دي أورنج اهيت قلفت هذي لين دنانتي قلفت هذي وحي فري سونكي اها سعفرانكا iyo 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 inta inta harbto adiga hal macad aniga la saddexan ku dir macad ay yirka rose oil ah walaalay qaal hada rose oil helaynin mid ah haysto ku darso walaalay qaal avocado oil aku darsan karta waxa haysta ku darsan karta walaalay qaal as avocado oil wad ku darsan karta saliid ali saliid ah haysto wad ku darsan karta wala almond oil wad ku darsan karta ها هي صوت coconut oil coconut أنا قنبه وأقدر سكرتها مارك روز oil هذي هلين هاي سكوم رجلينا ولا عليه قالي ونوم من ميسا أكاس ونوم من ميسا بدي أكو شغل نهيد وين أكو ديار سينه ولا عليه إكاغا صوف قيسو إن أكو ديار سينه واي وحاسم يعني سمرك هالك شركة دم رئيسه ألعب تادي أسكو سكو سكو قصتي هات كنت أحسن أيسا بسم الله صابون تانا أسمى أيسان أيسان وحيكو هين أيسا وقت بضن مال بعد لغان أيسا رنجير كاقشان أيسا وقت بضن وبضن وبضن يكو هين أيسا ولا لا يقايد سكو ملسان أيسا وقت سكو كرسان أيسا إلا أيسا هون تبايس كيدي كل يكون ملانتو ولا هي قالي أكاس أفوكادو أويل سايدين شاقي أفوكادو ألمان أويل حتى سيتون وقت قدر سنكرتا مواليه قالي ساسا علي لين تقلف تادي أورانجي تقلف تادي زعفرانكي روز أويلكي ساس أسقوه من الماء أسقوه من الماء شن دقيقة مركي أسقوه من الماء
من كاس، كل واسكم الماء، وكذا من نساء. إذا هاي صوتي أحسن نساء، إذا هاي صوتي أحسن نساء والله قالي. صدح حبو وانا قلت له قلي صدح اي افر اي شن اي لح وحاربت واسمي سنكرتا صدح ذان لكن وحاكو هاي نسا بلوي اسكو كامل امتي وحو البهار اي فنان اي كورسكو اكبايا لنسا وبلالايا وقرحان ولا راهي قالي فكاري وسلفس ساوريكو وشاي وحان استعماله اي اذا تسيا اذا كان ولا راهي قالي وريدي واكو شوبانيسا نعركتينا روا مكاس وكو اتكانيسا صابون يكون نقنيسا ولا على قالي وغير قصه هاي انا هاكل هيستو افيري هاكل مهيستو سكدي غايا سكو كوردينايا نبع عادي ماها سميستو وكسول عليه قالي زعفران وذا هيليسان لين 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 يالها وهيليسان لين دانانتا واد هلیسان سریده ها واد هلیسان سامون تبیس که دن واد هلیسان ولاره قال حاوی نیسان ماها اکس وایدین دیار من باندیگایا و لرت اودو ایهم انت عطونو که این تو سعی این نقبودو نقطاتو Nenno accato. Hai sciavo la bigaia. Se da chiedono habbada o e hai nessa, at least o e hai nessa. La mo pilota o e hai nessa. أحب إن إنه أتكاتو إنت إنتو صايع واحد إنتو صايع هذا بسم الله واحد إنتو صار تونرك تونرك ولا رأي قالي وحوين معها وحصل علوس معها وأنا واحد فكتف أكفى إيدي يسان بإذن الله وأنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول وحير ساعات لو ساعدهم حكور ذي وحير روز ووتر أهم به هي أوبحة سو يقوم الم وأنا فرق يصول محلها ساع فرانك ولا له قال وح كلو مش مجرم وين مجرم ولا وحصو قاضي نيسا وكوانا كله وحكو شو بنيسا ولا له قال أنت هرب هذا عنو إيه يلا إذا كإنباء أنتو ساي وروز ووتر انتا ربط او روز ووتر او شغنيسا ولا لها قالي انتا مركا اسلايدا هاي وكو هين ايا ويقويق هتا اسكو سميسا نيسو ايو بلبل هتا اسكو سميسا نيسو ادي ايدي جرتا ان انتا سام ادامو ايالو وحيارا ايدنك كليا ايدنك تصايا ولا لها قالي وروز ووتر كي احالكا كو شغي انتا ربطا سميسا كتا ادي بكيري لبا بكيري حاكو شغطا اكو لغتان انا كنسا تواي ولا لها قالي
إنتها أنا هذا حاوي رأي يعني وايا له فرق يسوك أن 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 صاحب أت سله هذا هاي لبف هذا بدينا يسوق يعني سافران كانوا وكو بدينا يسا هذا يرينا يسوق فرق يسول أكو درايسا فهمتي ولا لا يا قالي وبحبيه يا أكو درايا إن بعادي ما هو الله يا قالي مكاس مكاتون ركع ولا له قال العادمة أدو جي يكح كبل وفي عيني هاي إيه تون ركع مركز عمون تاعي أنتو سي أكو سوق بيستان أسكو بو في نيسان أكو قيل أنت مسكوش كجرتان أسكو بو في نيسان ولا له قال ويل بسوق هذا الإنسان عاقه نظيفه اكو شغل إنسان بالأكو هنايا تفرنجر وكو جرب ما هلا بايو قلت كي اتكو حرنيسي ولا لا هي قالي مكاس كان صابون تأي أنتو سي أت كوكبي ستيت أصاب أحسن إيسا ورا أسي قاعدة إيسا محل لها أسكبو في نيسا ولا لها قال إذن كركو كركو أوقيا أسكبو في نيسا قيدنا إنو هذا واي سكو ذا إكاني سين دمانتي ولا لها قال واحد لباتا أهنا كوما كيناي وكوس ويسارين يا هذا أنيك ميك أب كي وحي قد نوامر صدي أسكبو في ولا لها قال هذا كاس تونر كيني يو مقعيسي سيرة مكا سيرة مكانا وحا إذن سوق لنا يا بريتو بإذن الله دو إلهي إدمو صابون تنواتاس أمازون ليتالا و بيس بيس صوب ولا لها قالي كاستي ولا شيء فيه مواي سمايستا سبير افكتف ولا لاي قالي إيه عم تيدا كبو فيه فرنجر كاشتا مركا سوقو بي ستيت ادو قيل اسكو سي ولا لاي قالي ميولو بس كبو في بس او سمي وا عركتان قيد كانو كلا نكو لغو او كوبو في سماي كوبو في سماي ولا لاي قالي إيه محل لها وكاستو نركيني سابون تينينا واتكان ايسا أتكلم عن ماشي لغا كان يسي لو سمي اتقان ولا يقال ولا شي في مواي قف كان سبسكرايب كي سارة سبسكرايب كي سارة قاري برواقع انك قتاكي بريتو ان شاء الله لصعدة نايت كسيرم كي فيتامين سي ولا لاي اكو سيحاني سي سعفران كجرة بإذن الله يكرين انتو ان سلام عايا ميلو باي جوكتا حفظ الله سامونتن برا انتو ساي ماركي اتقاطو بإذن الله يكرين واكاستي ولا شي في مواي ميلو باي جوكتان ما عيد الله باي باي.